اڏيرو لال مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر سومار ڇٽو موجب اڏيرو لال اسٽيشن ٿاڻي جي پوليس شراب جون 24 بوتلن سميت هڪ ڄڻو مشتاق علي ساهيوال ويٺل ڳوٺ غازي خان ساهيوال کي گرفتار ڪري مٿس ڪيس داخل ڪري ڇڏيو. سنڌيانا نيوز سان اڏيرو لال اسٽيشن ٿاڻي جو نئون مقرر ٿيل S H O Syed Mehboob Shah ڳالهائيندي چيو ته ايس ايس پي مٽياري جي هدايتن تي منشيات فروشن خلاف ڪارروائي جاري آهي، ڪنهن به منشيات فروش کي معاف نه ڪندس. سيد محبوب شاهه جو وڌيڪ چوڻ هو ته ڏوهاري ڪيڏو بااثر ڇو نه هجي پر ان کي قانون جي ڪٽهڙي ۾ آڻينداسين. هن جو چوڻ هو ته اسان عوام جي مال ۽ جان جي حفاظت ڪرڻ ۾ ڪا به ڪسر نه ڇڏينداسين. S H O Udero Lal station Syed Mehboob Shah وڌيڪ چيو ته اڏيرو لال اسٽيشن ٿاڻي تي مقرر سڄو اسٽاف ڏوهارين تي ڪڙي نظر رکيو اچي. انشاء الله منشيات فروش ۽ ڏوهارين کي قانون جي ڪٽهڙي ۾ آڻينداسين. ان موقعي تي وڏو منشي ساجن هڪڙو، ننڍو منشي عرض محمد زرداري، گل جئي جو موجود هو.